ہمے پیما اللہ جل جلالہ سورہ توبہ ءِ تہا، والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه۔ والسابقون الأولون من المهاجرين والأنصار۔ ادا اللہ تعالی گوشی ہما کہ سابقاں، یعنی اول اول سرا کہ آ مسلمان بیتگاں، مہاجران اور انصارانی تہا۔ مہاجرانی تہا ہما کہ اول اولا مسلمان بیتگاں، بندات شروع، اور ہما کہ انصاراں، آہاں کہ اشاں مدد کت اشانی، والذين اتبعوهم بإحسان، اور ہر کس اشانی تابعداری بکن، اور ہر کس اشانی منہج، اشانی راہ، اشان ہما دین آورت، ہما دین بزیریت، صحیح طریقہ بروت، اللہ جل جلالہ آہانی بارہ چی گوشی؟ رضي الله عنهم۔ اللہ تعالی چاہاں چہ راضی ایں۔ اللہ تعالی چاہاں چہ راضی ایں۔ کئے؟ صحابہ کرام۔ ادا اللہ وتی وشی بیان کریں کہ اللہ گوں آہاں وش ایں۔ اللہ جل جلالہ دوست بہ راضی ایں چاہاں چہ۔ اور أعد لهم جنات تجري من تحتها الأنهار، آہانی واسطہ جنتاں کہ آہانی چیرا باغاں تچگایاں، خالدين فيها، آئی توکا مدام با ابداً پشت کپاں۔ ذلك الفوز العظيم، مستریں کامیابی ہمشی کہ انسان جنتا بروتیں، مستریں کامیابی، پرچے کہ دنیا ہلاس بی، دنیا روتیں، اور دنیا کامیابی نہیں، دنیا کمکیں وہدے، دنیا ہلاس بی، اصل انسان ءِ آسر و کامیابی آخرت ایں۔ تو ادا اللہ جل جلالہ آہانی آخرت ءِ کامیابی ءِ گواہی دیگا ایں۔ اور ادا اللہ تعالی بیان کرنگے کہ اللہ چاہاں راضی ایں۔ کیا؟ چہ مہاجر اور انصاراں، اشتوکا صحابہ درو گون بیتاں۔ تو اے اللہ تعالی آہانی توصیف بیان کرنگے۔